السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اخوکم محمد زبیر. میرے بھائیوں بزرگوں, امید دوستوں آپ خیریت سے. دس اندر ڈش آئی ایم ٹرائنگ رائٹ ایٹ دا مومنٹ, دا سنیک یو ٹرائی ان دا ایوننگ, اینڈ دس از دا ڈش. گیس واٹ اٹ از, اٹ از کالڈ زلیبیا ان عربک اینڈ جلیبی. لک ایٹ دا سائز آف اٹ, میسو ان اٹ مائٹس, ماشاء اللہ. سو ایم گونا گیو اٹ اے ٹرائی. Just amazing, crispy and sweet at the same time. Oh my god, what a catch. Amazing guys.